سىزچە تۈركىيە ناتونىڭكى ئىككىنچى ئەڭ كۈچلۈك قوشۇنىغا ئىگە بولغان، ئارمىيەسىگە ئىگە بولغان، ئەڭ كۈچلۈك دۆلەتلەرنىڭ بىرى بولغان مۇشۇ تۈركىيەدە ئۆتكۈزۈلۈشى، ئەگەردە بىر سوئالغا يىغىنچاقلاش توغرا كەلسە، سىز ناتو يىغىنىدا مۇشۇ ئىككى كۈن جەريانىدا بولۇپ ئۆتكەن بارلىق جەريانلارنى ئەلۋەتتە يېقىندىن كۆزەتتىڭىز. تۈركىيە نېمىلەرگە ئېرىشتى؟ تۈركىيەنىڭ ئەلۋەتتە ھەر بىر سۆزلەردە كېيىنكى سوئاللىرىمدا بۇنىڭ تەپسىلاتىغا كىرىمىز. بۇ يەردە تۈركىيەنىڭ ھەقىقەتەن ھەر ساھەدە ئالدىغا چىققانلىقىنى ئوچۇق كۆردۇق بۇ ئىككى كۈن جەريانىدا. ئەگەر بىر ئېغىز گەپ بىلەن خۇلاسىلىمەكچى بولسىڭىز، بۇ يىغىن ھەققىدە پىكىرلىرىڭىزنى بىر ئالغان بولساق ئالدى بىلەن، ئومۇمىي جەھەتتىن. خوش، ئەمدى تۈركىيەنىڭكى يەنە غەرب جەبھەدە تۇرغانلىقىنى كۆرسىتىدۇ ئەمدى بۇ دا. بىز كۆپ زامانلاردا تۈركىيەدە مۇشۇ تۈركىيە، خىتاي، رۇسىيە مۇنداق بىر ئۈچ بۇلۇڭلۇق مۇناسىۋەتنى تەشۋىق قىلىپ كەلگەنغۇ بىر نەچچە يىل بولۇپ كەتتى. ما قېتىمقى يىغىندا بۇنى كۆردۇق. بۇ يەنە تۈركىيە غەرب تەرەپتە تۇرغانلىقىنى كۆرسىتىدۇ. تۈركىيە بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىندىكى بەزى يىرىك مۇناسىۋەتلەر بارتى. شۇ مۇناسىۋەتتىن تۈپەيلى تۈركىيەگە بەزى قوراللارنى ۋە ئۇرۇش ھارپىلارنى ساتمايدىغان، مىسالغا، F-35نى بەرمەيدىغان ۋە شۇنداقلا بەزى بۇ ئىشلەپچىقىرىدىغان ئۇرۇش ھارپىلارنىڭكى موتورلىرىنى سېتىپ بەرمەيدىغان دېگەندەك ئاشۇنداق چەكلىمىلەر بارتى. بۇ داما بۇ چەكلىمىنى يۇمشىتىپ ياكى قالدۇرۇشنىڭكى گېپىمۇ بۇ يەردە چىققان بولدى. خوش. ئۈچىنچىسى بولسا، تۈركىيە ئەمدى بۇ خەلقئارادا بىراز ئىناۋىتىنى قازانغان بولدى. يەنى تۈركىيە بىر ئاجىز بىر دۆلەت بولمىغانلىقىنى ۋە شۇنداقلا مۇشۇنداق چوڭ يىغىنلارنىمۇ ئەڭ سەۋىيەلىك بۇنى ئورۇنلاشتۇرالايدىغان ۋە بۇ جەھەتتە ناھايىتى، نېمە، غالىبىيەت بىلەن ئاخىرلاشتى دەيمىزغۇ. خوش. ئاشۇنداق قىلالىدى. شۇ جەھەتتىن دېگەندە، يەنە تۈركىيە بۇ، نېمە، بۇنىڭدىن كېيىنكى سىياسىتىنىڭ، بولۇپمۇ دۇنيا سىياسىتىنىڭ مۇشۇ ناتو بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلىدىغانلىقىنىمۇ بۇ يەردە كۆرسەتكەن بولدى. خوش.